سوک پر رضا سوک میں پزور وجنی داسی حس سوک نشتا چی دا اور وجنی سوک چی شر روڑی پختونخوا تراشی پنم دا اسلام آباد میں پلاہور وجنی شور دا پائل او دا پینزے برالخون را کبی لیوانے کی گم ما دا گنگرو شور وجنی کل جہاد کل طالب کل ملا شیراتا سمر پا ہنر لگیا دی رور پرور وجنی او سوک میں لخکر کی سوک میں اشر لبوزی ویدا شہیدان کم دی لگ بنور وجنی دا ہر میدان اتل یم تریالے او ننیالے یمزو جنت سا اس میں دبادرئی پا پیغور وجنی او زباران در درد لکم پا دیوالونو پختنو استاسو بے حسی ماپور پپور وجنی